السلام عليكم ورحمة الله وبركاته، كيف الحال يا شباب؟ طيبين؟ معكم داي جيمر. اليوم انا متحمس مرة كثير كثير كثير. اخيرا نزلت هجولة اونلاين مهكرة في بعطيكم الرابط اسفل الفيديو. مرة والله متحمس، ما انا مصدق، بس بعطيكم الرابط اسفل الفيديو، انت تروح تضغط على الرابط وتنزلها. خلينا ندخل ونشوف ذا الحين، نشوف كم الفلوس. وأعطوني، خلوني اوريكم انستغرامي. اول شيء عندي انستغرامي، خلوني اوريكم اياه. هذا هو، هذا انستغرامي، وتلقون الرابط في انستغرامي، رابط تحميل هجولة اونلاين مهكرة، وانا بنزله ذا الحين على اليوتيوب. خليني انسخه دقايق، نسخته وانا ذا الحين بنزله على اليوتيوب. خلينا ندخل اللعبة. والله حماس، والله حماس. اعطيكم مرة تحية على اللعبة، والله اشكر اللي اشكر شكر مرة للي نزلها لنا مهكرة. والله يستاهل دعم اللي نزل الرابط، والله يستاهل دعم. بس عادي ما قد عرفته، لو اعرفه حتى لا ادعمه دعم رب العالم اللي يعرف. وبوريكم ذا الحين كيف اللعبة، والله رهيبة. زي ما تشوفون اللعبة مهكرة، زي ما تشوفون الفلوس، شوفوا كم الفلوس، ما تتوقعون. اذا جيتوا اول ما تدخلون اللعبة تلقون فلوسكم 20 وتلقون ذي 150، تروحون تشترون ب100، تشترون ب100 وشوفوا تزيد فلوسكم، تزيد فلوسكم، وروحوا اشتروا اللي تبغونه. هذه والله احسن شيء. ويلا بالسلامة، ومعكم داي جيمر، بالسلامة.